السلام عليكم واري الري فيسبوك ما في عتين. واري الري فيسبوك وار بلو ربا وربا حالتك وربا محاذا يسان بري هوا يرمى شغولة اني هوا بالوركة كينا انا تي فرحية فسكا او ان سنب سيان انب عادي هنا نوسو دوي ناي ما شاء الله تبارك الله قوري قسر يو وين لو كريي ان ده محان كوراي وي او هم با كتمد والله وحا كولي داي ريه سومالي لا ريه هرقيسا سيدان مان موذي وابن اسكت دقا يا وي كولي داي ننتي فرحية فسكا وابن دقا يا با وي قسلسي والله فضحي وي قسلسي يا سيدان هرقيسا لو قسر دوي والله يا باكو كان ار هسمع كان قال لي ها يوتيوب كان قص and sikal ya laba nu soo dhawreen anti farxiya fiska de waxa weeyo waa inaan qabyaalada ka maran waa inaan iyadoo aan hargeysa waligeed arag Soomaaliland waligeed arag heesaan inaba caad ahayn and hasti kala usar hasti ay qaatayeen Soomaaliland imhad timbaad horta and inanti farxiya fiska نمعت في الشوق ما كشرته، هرتا ينن تافر حي فيسك وحيابان كل حسوا حكم ذا، and لبدي كوني يسقال كي مراسة هدبان ملينا يا، مرة نشبوت كوسي سعودي قاري قرين قوي اللي نقول سلام سارنا، هست هذه مرة كي صوب حضي، قاري جاس أيا نوجع العلين يجي موكت، طب أنا دت كي ركاب كسارنا يوردم با مبسوطي، وضنا هاي دقله، دق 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 dag dag hesta wallahi ma baadki maxaan ku raayay macaadi laan gurisal ku gali waayaan ku dag dag wadna hay dag le dag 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 inanteena farxiya fiska waxa leenahay walaal sida iyo si ka badan ayaan ku soo dhaweeyna anaguna si balaadhan baan ku soo dhaweyn doonaa hadii ilaahay dhaahdo ya kan da in youtube ka kale كنت لا لو هستي نو ساري سمالا نيو قاتتي ها كودتي والله بالله تلا قاري قرين جوجا الا انت جبوتي كتيني هستا سو كسني ودنا هيرغل دك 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 فرحيه فيسكا وفنانه ان قبياله قون قلبي وناكسن لاب حارن ومدى جمهورية الصومالي لان عنصريين ماها قفكي تشعل ويتشعليهم قفكي تشعل ومدى الرئيس الصومالي ويتشعليهم إن أنتي فرحية فسكا أو عيسى الريولة الله يبارك فيه يا طويل العمرك مواتك مواتنين انت يوتيوب ما تفتح وطا ودنا هاي دقله عيسى الرياله عيسى الرياله ولا المقعي وحنو بدلي في ميسي قاعد وكو سلامي انا درقالي الله يعسى ولا العسى عسى الريولي الله يعسى الله يعسى هستي عادي جسار عادي وقادشي ان ورنيو كوري قال لوكري
guri qasriga jigjiir jigjiir wallahi ha fulanta magaalada argis ee walaal anagu cusuriyiin ma nihin cidina jacal waanu jacal lahay cidana jacalayna de maxaan ugu daaleyna ee farxiya fiska waa inaan qalbi wanaagsan waa fanaanad qaliya de waa dadkii hore weeye asali masali kal iyo laban ku soo dhaweyn wallahi billahi tolahi casuumad ba way ka bixilaaday inanteeni farxiya fiska casuumad ba hooyadii jacaylkaas soo casuumtay shalay khadra daahir cige oo ay heesa ay leedahay in badan qaaday fadxiye waa la kala waa la isku gaadhi laayahayba inantii fadxiye waa la arki laayahayba ilaa burca u heesis dhaxan fiskaay farxiyay ku sugnee fursatiiwalaal filuu hay dhaxan farxiyay fiskaay ku sugnee fursatii timidee heladan uu isku dhibay mashaaraawi aan kusoo dhaweynay fanaanadeena qaaliga ah farxiya ayaa ana codkan ku daray maxaad tiri shaaraawi ku tiri fanaanadeena weyn farxiya fiska boqorada codka horta waxaan kuu sheegana waxaan kaasoo salaamayna magaalada xageed dibro somaliland kusoo dhow somalilandkoobitoansano ama ka badan baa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 
إلا راب برو عاسوك إسا أود الباسوك إسا يا إسكاري ها يا إسكاري ها لا إسمك هاري إسا ولي واولي يا إسكاري ها يا ما أنا كأسود وين أنا أدور كسرة وقاعد أنا ما راح ينوس سهرين عدة وأنا كشايل مركزنا أنت لكن منافقة تشايل هذا دويني يا حاكش كوابت يسطا واسك قال الفضح يفسك هذا دوين كوبشر تسوى كوبشر تيجو ويا ما اسك صار تعرف يا صار فرع يفسك هذا دوين كوبشر أي فرع يفسك هذا دوين كوبشر يا وصاحب كيتاق وهي شلق شمعيبة يعيي وذا تشوق فضحية فسكة سيلو سودة ويتاقو والله يا سودة ويسي يا فرديق ماشا مسرحة محاكو رايي هرتا حدقية كيسكو ميكا لاريسو ما أبسلوتي والله هرتا حدقية كيسكو فنانة داسي فرحية فسكة إلا تاني يمركي نيروب ديورد كلاسوك عاسي waxay ku mashquulsanayeen ku hawlanaayeen siday inanta qaaliga inagu qaaliga ay u soo dhaweyn lahayeen ay isku hawleen sax qasriba loo si kreeyay sax oo caad ahayn sax hablo iyada kaliyeed u shaqeeya loo si diyaariyay oo sidii soo dhaweynta uga shaqeyn lahayd tan iyo airportkas iyada waliba saacado badan soo habsantay dhowr saacado soo habsantay ayaa lagu sugay goonintii weynayd oo kamid yahay laab salaax word 7 boqorkii moote kabanka abdunaasir macal aydid saxardiid sms wadu looma kalaariyo shacabka ee Soomaaliya soo dhan yihiin ikraan arraale ciidda maxaa ku dhahay soo sheegay salaay samayay fanaanadeenii weynayd ee qadrada xigee hooyadii jacaylka hooyadii loofka ayaa shalay toola u sameysay casuumad qaaliya inaba caadi ahayn farxiya fiska kulli iyada lafteed way ka sheekaysay kulli beejkayga way soo dhigtay sax markaas caadi ma ahayn sidii shubcaa inuu tagina shubcaa insha Allah
شمعان وتجينا الله فكر وحنا هاي هرجس وحي موجينين هرجس هنا يتهاي هو يدي فنكا كواب ترسن ترتي عدك استوب فنكا سدوا في عن سدوا فرحة في سكالة هرمودا أنا إني سود وين سك عن فرنا الذي باي من دامي هو يدي فنكا تاي عيد والبا أنا كون سود وين عيد والبا صح قبي على ذكر مرة سدوا فرحة في سك فرحة في سك قدر دوك ما شفته ما قبي على ذكر أرنب كم مرة تايما ضد كه قلب حاول ما غير هاللي هذا عدا كله ما بيركينه كله ولا ليال بري هدي له هيدا هذا إلّا بي إلّا هرت اللايف كون سوق لنا يا فضحية فيسكا وحنوش شيء وانتو كي هدي له هيدا هذا وحنوش شيء يا فيست ذي ده كسر شعب هذاي مركو هرا واحد قاد شرتي هسي فنانين تي هرا قاد شرتي مركو هرا ده بدنا هس هيدو خاص ولا هذاي واحد هاد ودنا هيدا قلي مركي هستا أي سو صارتي أنا كو صفر بانها معلومة صوب هذاي جبوت من كوسي سعودي قال لي قريب كون يسارنا صح تبعدنا إن كان الله صوت ريموت كتبنا أست وكل علني هذه والله عندك والله جبوت واحد نور نقطتي هلكن مرقة والحسي طلا فضحية تاسي واحد عطينا يسا هنا إن أنا هين عنصريين هرجيس أيتا هيفنكي هو يدي فنكا هو يدي حرية هرجيس أي تهاي هو يدي الصوماليات عدي نتشعل ولا لماذا نتشعل هرمك نتشعل الدولة يسكت قالسا أو كقيمة بدل من الشردوين نتقو يا وفنا هرجيس مش شردويس فنانين تتبادل كويسة هرجيس مش شردويس ها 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 هاي ولا العلاقة نقول كل هذه أتباني دي السلام يا بريها ويا ذكرى مشغولي دفر هي فيسكا يا مرتقى النسور وين أنا جي صاحب كيتة خبوان وتجي أتباني سعيد سلامنا أتباني دي سلامنا الله يعفر فيسكا الله يبقى سوكر دونا تلا هيدا ها والله الله يبقى سوكر والله أنا الله يبقى كسر وين كعصب إن بدن بقى قدروا ينتبهوا في واحد رضوا أنت أنا كلنا أنا أنا كمان كلنا أنا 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 أقول محاط قدروا ينتبهوا في سا ترى نوع حلا يادو فرح جاي قدروا ينتبهوا ما تشيت هذا واحد كم ضح بنانت يا يوم يقول دم يضرب تناك أوكي هس تعال والله كيرك يقول دم بيم كده أنت هس بيرك السوق عادم وهس تو سوق دم وكيم يريد يقصد دم تبرك ما أنت سوق دم سوق دم
هاي هس شمال لما تدورين الشقة تي هي ده ميس سيدي واري يا رب رفش بو بري هم بري هم يا لقى رستورت بري بري هم لقى رفش بس هو الله يدرس ده ترى مي الله يدرس ده ترى بس هو لقى رفش رفش بوكو فرح يا فسكا تدانو ولا لنا هاي تدالو نبضه حتى بلوتوتك ما لي بلوتوتك تدانو ولا هست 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 انا كبحنا هست فرح يا فسكا كبحنا بلوتوتك صح هست فرح يا فسكان وكبحنا كمرت اكو قبل مقالده ما على عدا كل المكا هلا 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 جواهر انا عبدي كنت رجا كمان نحسو ورا توربات شو دواد شو دواد هرتم يا الله يغرى استورتم سو الله يدرسي ترى هرت قد ادو انت وي غرى استسو ما قد ادو انت الى هاي باسابور كنبر كرترا او قدقه waxaan ku daayay nuclear kaasa ku daay nuclear bay ku noqotay moogta passport iyo calanka iyo sawiradii farmaajay ku joogjoog nuclear ka ku joogan iyo goor wasiidaa maanta ma ku jirtaa yaa ad ku jirtaa maanta waniyo ha walay ha yaa oo saaxiib ma taa wallahi sala aad iyo ayo qiryaad oo ruuchi waanu gaayay waanu nadag ma taa يا ولا يا هست المسوق ولا ايه تمام هو دوت غريبي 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 ما هي دوت غريبي بلوتوث بلوتوث ها بلوتوث كنت فرته واحد كل دقيسينا ما فرته ها اوكي واي هات بقى هو بارد كوب بارد ورا هست بقى ندي سعر نفرح يا فسكا شي سبن كسر بسوري كده يا قدادو انت قدادو انت كده ما هي قدادو انت فرح يا فسكي قدادو ما شفتي هاي معناها انكم لاي ما انت قدادو ما كان ما انت قدادو الله قبل قدادو وين وانا قيسك بنت هاي السروان نبت قريب باسابورك يا يا نبر قدر انت هو دي نبر قدر هي لا انت وقول لي نقولي يا كاك اللي هو اخوي ان ترام يا اخوي موت كين كان ام بوكيش سمرون ما حد كو عايده فريد ودلتك ولا سمرون ما عايه مدح اي ساري لا سمرون يا عاي كربا وا حرون كو جعل وا حرونتي دقنكا وا حرونتي اقونتا وا حرونتي ما تقانا جامعه عمود ميلودي وا حرونتي شرفت لهيد به كرامه لهيد ها لا سمرون مدح اي ساري ادو كان كو جعل هدي اي وخي غير دعدعينا وحا حاليا بلوتشيس بان كبخينيا ولا الله يغرى اوضل ريبور ما ولا لا تون كان اذا كنت على بالنا كان مصاب حبيب مصاب ولا مع عبد الرزاق تدانو ولا مصاب حسام هيا صبح مصاب تما هو رئيس مباراه محل ليدي حاجي مرهد هاي وضل انا اسكلك صعمش وارسك صعليو وار حافظت بخيلان وكرع جنور وريا وريا يا صوت صوت ما راح يسلق شيء war wel naga jiidana sir khair wal naga gay wa par laga joog dheel maadare ilaahay kiyaa ay
سوغرتو هاول يربا ودا واريا ده المحاتر هذا وابل يرال لي هذا المدريال وابل رال لي هذا قلوكي وددان اسخسر لبه ما حاتر هذا وارياله وا وا طهر ويانو وتدا وتدا يراي متخانه نادي اد بادي السلام يا ان وحن ايدين شيغيا فرحي فيسكا ان كسو ان حاول يربا كجيرو فرحي فيسكا وحو كسو دوين ان دي لاي لاحظو فيسبوك ايغا haddii alla ila waa inaan mudan in la soo dhaweeyo runtii waa inaan mudan in la soo dhaweeyo inaga mudan ma taqaanaayee soo dhaweyn galgacal ma sha Allah tabaarakallah in badan Soomaaliland u heestay in badan Soomaaliland u heelisay heesaan inaba caad ahayn oo adawu ka xumaaday u qaaday dadanu walaalnahay dadalo nabadho ku diirsad dow wareegayawna ya wareegayaw allah yut bluetooth ku saqatay soqa dabay soqta aan maxamed mahad ka galay qarankayagu dulli amas way farxiya inaan tii farxiya fiska weyn nafistay way inaan tii farxiya fiska ariga dadan ka imka xad daraga ku fiisay yaa xad daraga hi ah walu baye marka la dhawriyo tobanay noqonaysa wala ila 20 sano 20 ka sano cumrigaaga ka jaro si Ethiopia iska jaraade waxa tirsano ka jar aha ka jaruuno inta kala hisaabso inta nolosha habiga gashay ba waxa uu la caalami ya musabixda hada yoo qamri sabax kan dadanu wala hesta saka ka baxay farxiya fiska aad iyo aad baad u salaamantii waad i jecelahay aad iyo aad baad i jecelahay waad i xiisteen waan idin xiisay xitaa waxa i xiisay dadkii i buufin jiray ee nabca ayaa iyaga laftooda i xiisay intay jecel intay nacab intay taageertay intaan i taageerin dhammaan faniskayga Facebook
iyo dhammaan family ehel iyo garaaco. I'm a gay man.
ama geyo mel daranda